او منهنجا ليڊر مان توکي ڪاٿي ڳوليان. اڙي منهنجي نو نمبر وارڊ جو ڪائونسلر گم ٿي ويو آ ادا. او ڀائو هيڏي اچو ادا هيڏي اچو. ڇا ٿيو ادا؟ ادا هي منهنجو نو نمبر وارڊ جو جيڪو ڪائونسلر آ نه اهو گم ٿي ويو آ چنڊي کي ڳوليان ٿو هي ڪجهه چانهه جو موالي آ. ڇا ڪان؟ ادا گم ٿي ويو آ الائي ڪاڏي هليو ويو آ چاقو کان وڏي ڪرونا لڳي آ منهنجو ليڊر گم آ مان ڳوليان ٿو. بابا الائي ڪير کڻي ويس الائي ڪاڏي گم ٿي ويو ملي ته ڪو 50 سو ڏيانس چنڊ کي چانهه جو. هو ته ڪروڙ پتي آ. ادا ڪروڙ پتي هيو مان مڃيان ٿو پر سڄي ملڪيت جو راشن وٺي پنهنجي تڪ جي غريبن ۾ ورهايائين دا. سڄي ملڪيت جو راشن ڪنهن به. وڏو ارب خرب هيو ابا هي راشن. ادا جيڪا ملڪيت هيس سڄو راشن وٺي پنهنجي نو نمبر وارڊ جي جيڪا به غريب عوام هيس سڀ کي راشن ڏنائين ڪنهن کي به نه ڇڏيائين دا. گهر به کپائين. هر شيء ليلام کي اهڙا ليڊر هجن نه غريبن جي مٿان قرباني غريبن جي رت چوسيندڙ ليڊر او منهنجو مطلب آ رت ڏيندڙ صفا وي آء پي ماڻهو ادا هاڻي هي جيڪا رات گذري وئي نه 15 شعبان جي سڄي رات غريب گهڻو ڏنو هوندئي ماڻهن کي. بابا سڄي رات ننڊ نه ڪئي رڳو غريبن جو ٽينشن هيس سڄي رات در کڙڪائي غريب اچن ته مان راشن ڏيان. سڄي رات در کڙڪائيس غريبن گهرو نه نڪتو. او منهنجا ليڊر. ادا اسان هليا ويندي ليڊر کان پوء الله هلائيندو اسان کي. او منهنجا ڪائونسلر 9 نمبر وارڊ وارا مان توکي ڪاٿي ڳوليان. واهه جو ماڻهو هئي پوء سڄي رات در کڙڪايو مانء سڄي رات در کڙڪايو مانء گهرو نه نڪتي اهڙا ليڊر سڄي ملڪيت عوام ۾ لٽائي ڇڏيائين ڙي سڄن غريبن کي راشن ملي ويو مان رهجي ويم او ڪاٿي ڳوليائين منهنجا 9 نمبر وارڊ جا او ليڊر آواز ئي نٿو نڪري. سور ڏنا ٿي تون مل مل ته مان توکي ڪچو کاران.